صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ آقائے دو عالم ءِ، تاجدار مدینہ سرور دو عالم صلی اللہ علیہ وسلم ءِ لاڈلاہیں نماسگ حضرت امام حسین منی دو جہان ءِ سردار نبوت ءِ کوپگان ءِ سرائیں۔ محمد رسول اللہ وتی سرارا سجدہ چست نہ کن منی عزیزاں۔ ہما وقت ءَ تک منی پیغمبر ءِ لختے جگر امام حسین چہ واجہ ءِ کوپگ ءَ ایر نے۔ بازیں مرحلہ نے توکا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بھی چیز دیستگا کہ حسین منی دو جہان ءِ سردار ءِ کوپگانی سرائیں۔ منع کنگ ءِ کوشش کو، لیکن منی محمد، منی رسول، عبداللہ یتیم، تاجدار دو عالم، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ چیز گوارا نبو کہ شما منی حسین ءَ را چوش گوشے۔ سجدہ چست نہ کن منی نبی، یتیم مکہ، کہ منی حسین ءَ را تکلیف رسی۔ اڑے منی محمد سرارا چست نہ کن کہ حسین تکلیف بی۔ اڑے گڑا مرچی ہما حسین یتیم مکہ ءِ لختے جگر، واجہ ءِ لاڈلائیں نماسگ، ہم شکل مصطفیٰ، میدان کربلا ءِ تہا منی عزیزاں بے یار و مددگار ءِ۔ او منی گوشداروکیں عزیزاں، ہما حسین ءِ چہرہ، ہما حسین ءِ لونٹ، ہما حسین ءِ سر کہ خاندان نبوت ءَ بوسہ داتگ بوتگاں۔ مرچی ہما امام حسین ءِ لاش مبارک کربلا ءِ میدان ءَ بے یار و مددگاری ءَ۔ دین منا و ترا ہمے سبق ءَ را دنت، دین منا و ترا ہمے درس ءَ را دنت، دین منا و ترا ہمے گوشی کہ اے اولاد آدم، وتی سینہ ءَ را صاف بکن، وتی دل ءَ را صاف بکن۔ اے دل کہ صاف بی، انسان تی منزل آسان۔ مرچی منی عزیز دوست واجہاں، من تو وتی زندگی ءَ را بچار کہ منی وتی زندگی کجام حالت ءَ۔ لہذا اے مختصر وقت ءِ تہا من شمئے ٹائم ءَ را زیادہ برگ نہ لوٹی، ہمے وڑا کہ واجہاں منی دوست و احباباں، منی وڑیں یک عاجزیں ناقصیں مخلوقیا، مئے قابل صد احترامیں برات شاعر بلوچستان اور آ وتی ہر وقت ءَ لذتیں، وشیں، شیرکنیں آوازانے گوما نعت پر بندی کدی بچار۔ بی بی بلقیس و واجہ سلیمان ءِ داستان ءَ چون یک دردے گوما بیان کاں۔ کدی بچار جناب یوسف علیہ السلام اور زلیخا ءِ داستان ءَ را یک دردے گوما بیان کاں۔ کدی بچار فاروق اعظم ءِ ہما دور خلافت ءِ ہما جھلک ءَ را پیش داری کہ فاروق اعظم ءِ اے داستان ءَ کہ شاعر اسلام واجہ نیاز زباد، اللہ پاک آئی زندگی ءَ برکت مان بکاں۔ وقتی کہ فاروق اعظم ءِ کہ اے داستان ءَ کہ پر بندی، قسم خدائی انسان ءِ دل پارا پارا، انسان ءِ کلیجہ پارا پارا باں کہ آئی ءِ اے وشیں آواز یک دردے ءِ گوما، یک شانے ءِ گوما عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ ہما سیرت و عظمتان ہمے شمئے دیما بیان کاں۔ واجہ نیاز زباد صاحب ءِ مرچی گوشگ ءَ کہ آئی ءَ من ءَ اے شرف و عزت بخشے، اللہ پاک دائماً آئی ءَ را سلامت بکاں۔ اور تمامیں نعت خوان کہ ہرچی کہ نعت پر بنداں درسینانی واسطہ، اور جناب واجہ مولانا کفایت اللہ کیفی صاحب اور منی گوارزات الیاس دیدگی اور آدگہ نعت خواناں بالخصوص من منت واراں، شکر گزاراں واجہ نیاز زبادے کہ مرچی آئی ءَ من ءَ شرف بخشت و من میدان کربلا ءِ داستان، میدان کربلا ءِ چند تاریخ ءِ یادگاری من شمئے خدمت ءَ بیان کو۔ خداوند ذوالجلال اللہ پاک ءِ گپانی سرا مارا شمارا گوشداروکانا، نندوکانا، مات و گوہارانا، اللہ ایمان والانا، تمامینا، بالخصوص واجہ نیاز سباد ءَ را اللہ پاک جزائے خیر بداں۔ اللہ تبارک زندگی برکت ماں بکاں۔ اللہ پاک گپانی سرا مارا شمارا عمل کنگے توفیق عطا بفرمانی۔ وما علینا الا البلاغ۔